رمضان ده حياتي حيا أوقاتي يا ربي صلاتي تقبلها عطول ما أحلى حجابي جمل أوقاتي زي صحباتي عايزين عطول رمضان ده حياتي رمضان ده سنة على مماتي يا ربي دعاتي تقبلها عطول رمضان ده رحمة من ربنا نعمة بيحل حياتنا ويفرش هورود رمضان ده حياتي سما على مماتي يا رب دعاتي تقبلها عطول إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما إلى حليك وكفري ودين تيدا إلى نمديدا إلى أدوني هنديدا حنجلتنا النار مركزة وشركود بدلمو أما نحن حالها een haragood isbedelna harag cusub ayaan sii doonaa harag cusub ayaa la asaan gareynaya subxaanallah ilaahayu rabbi raxmaanu naga kori ya allah ilaahu ramadaan waaye naarta naga kori ilaahu rabbi raxmaanu naarta naga kori subxaanallah walciyaadu billah ilaahwadan ka ameen galna in aladiina kafaruu biaayaatina sawfa nusliihim naaran kulamaa nadidat juluuduhum badalnaahum juluudan hayraha liyaduuqu lcadaab in allaha kaana casiisan xakiiman jirka iskiinka hilibku wax badan inuusan dareemin meesha jirka qofka bilaadanka waa meesha dareenku uu ku jiro ilaahay muxuu leeyahay bal waxyaabaha macnaha maxaa lahay ku tusaaya ilaahay subxaana watacaala inuu adiga jirkaaga uu kaa yaqaano ama macnaha maxaa lahay uu kaa yaqaano wax la yiraahdo noloshaadaba inuu kaa yaqaano dadka qaar oo iska shakisanaa jira mowt in ilaahay kaa yaqaano noloshaada waxay kuu muujinaysaa ilaahay wuxuu yaqaanaa waxyaabaha meelahaad wax ka dareemayso jirkaagana hadda bal saas gacanta u saar saas gacanta usaar xageed wax ka dareemeysaa hadda waxaad wax ka dareemeysaa inta u badan waxaad wax ka dareemeysaa maxaa lahay skiinkan kore ama haragga kore ayaad wax ka dareemeysaa badanka okay ayaad wax ka dareentaa soo maaha ilaahay subxaana watacaalana wuxuu leeyahay kuwii igu kufriyey oo ilaahnimadeeda qiri waayey oo qur-aankaygi raaci waayey oo anigi adeeci waayey oo nabiga adeeci waayey oo kufriyey adigu naar ayaan gelin doonaa markaa naartaas gelinana jirku markuu ka bedelmo oo naartu ay cunto haragooda harag kale ayaan sii doonaa si ay cadaabka u dhadhamiyaan ina lilahi waina ilayhi raajicuun ilaahu rabbi raxmaanu naga kori marka cadaabka meelaha laga dhadhamiyo waxaa ugu badan jirka ama macnaha maxaa lahay haragaas kore okay إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا أما ندوى وحى ديات مهمة هذا مدح تحي يا ديات أمانة كلايس أنت أذي ما أمانة درنتي مهمة تسكيل علي ولا الكيو حدي لو يراد وحكمنا سعد هذا وناكسن وحكم أيضا القرآن كاساس إلى هذا حدي هذا ما نهيس أمانة تسكيل علي oo macnaha maxaa lahay qofki wax kugu ammaanaysta u ilaali haddii waddankii oo dhan wax kugu ammaanaysta tahay oo aada madax tahay u ilaali haddii qof shaqsi wax kugu ammaanaystay u ilaali haddii macnaha maxaa lahay qof kasta wax kugu ammaanaystay okay haddii aada wax xugminaysana ilaahay subxaana wa tacaala waddadii uu faray in lagu xugmiyo ku xugmi insha allah haddii ilaahi يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولو الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا ما شانيت هذه ما أنت كونفيشن كي ورير كصومالي كتير أقل ما تشير لهن هذه ما شان آية القرآن كبسطة نقاد لهن يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولو الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول
إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. يا أيها الذين آمنوا أطيعوا الله يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولو الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. أيدو حل ذاكو إلهي رميو مسلمين تيو إلهي سبحانه وتعالى أضيع ورسولك عليه الصلاة والسلام أضيع أو أضيع كو إذين مدحض إذين أولو الأمر منكم كو إذين مدحض إذين أضيع أو إلى عليا حتى دو حسكم مرنتان هديو وحاد معنا محالة سيدين كالنقضان وروع عليا إلهي سبحانه وتعالى هي رسولك صلى الله عليه وسلم عليا. إن كنتم تؤمنون بالله واليوم الآخر هدي أتين كو إلهي سبحانه وتعالى رمي إيمان يوم الآخر محلو جيدا أن أضيع النبي أن أولو الأمر منكم أنت سواء بفعني سواء النبي إله أضيع رسولك أن أضيع يكو إذين تلي أنت سواء بفعني محلو جيدا مركا عيد محلو جيدا في أنت نسعتم في شيء فردوه إلى الله والرسول حتى شيء سكم مرنتان إلهي رسولك سوء عليا نبي محمد عليه الصلاة والسلام هدا أن نومتشو أن أيقو أن أصحابتي حلقة أصحابتي نبي يقول إنه خونا ينادي وحسكم مرمى لكن أنا وهذا سيدنا النبي يقول علينا إلى سبحانه وتعالى قرنا إلى سبحانه وتعالى سين يقول علينا نبي جالس يقول علينا إن الله سبحانه وتعالى حي لا يموت إلى هي ما بدنا تو لكن النبي محمد عليه السلام يقول لمي اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم نبي قال له صل يوم إن سيدنا إلى سبحانه وتعالى يقول عليا إلى يحل يقول علينا يا كتاب كان يقول علينا يا هذه مدحويني فرماج وتارم كسر الماضي إن سدي عن يل لأن هل كان عن كيلنا أيقو حيو علنا يان ومر والبا أي مر كودوسي بدنا يا دستور كأي علنا يان أنتم علنا يان هذه حق أسمش علنا يان إلهي سبحانه وتعالى ونوع عدي أنت أنا وجرتا سيدو كان النبي عليه الصلاة والسلام ونوع عدي حديث سأي كجرتا مركو حوام عنو عيدا قرآن كنقطة إن كتاب القرآن نقضى أحاديث النبي نقضى أنت صور نقضى أي لوجي ذا أوكي لكن أنت نقلا هاي ما أنت نبيه كجيران إن دستور كي أيال إلى لواي وحال إلى لواي كجد بين لا سبحانه وتعالى كتاب كيسي يسون النبي محمد عليه الصلاة والسلام مستنى وحير ربان إن إلى ليان إن سنة قف كلاسيكي ووحد يا ذل وحمد والله هكسر نقف قرآنك يو سنة دي كتكي وحكالة معناها محلة كدكتي دستور كدكتي أما معناها محلة ماستر ونقضة كدكتي إنو حلقو كينا كسوكي حدي أينما تكونوا يدركم الموت مالك استوى تكتد إلهي وربي ورحمنه إلهي وحليها أينما تكونوا يدركم الموت مالك استوى تكتد مالك استوى ده هاتوكي موت كوكو علي الآيات ولو كنتم في بروج مشيدة aad ba ku jirtid sarlaadkii maxaa la yiraahdaa soo dadku shubka uga macarraa markay xabadan dhacaan dadkii qaxi jiray qaanu muqdisho kale joogi jireen shubka ma soo uga maanaan carari jireen xabada shubka sadad ku jirto kiimood ku haleela ayaa la yiraahdaa shubka ayaa kugu soo dumaya ama wax unbaa kugu dhacay waa kii ku haleela ama iyadan waxba kugu dhicinaa iska dhimanayo ولو كنتم في مروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم حسنة يقول هذه من عند الله وإن تصبهم سيئة يقول هذه من عندك ضدك مسلمين تامركي وحكو دعان وإلهي نبي عليه الصلاة والسلام يقينسا ورميسا وحليه مركي دبات كل عضو أي قوة حقيقة وحليه إنا لله وإنا إليه راجعون ودان لنا أنا قبحنا لكن قال هذا مركي وحكو دعان ضدك قلبي يوذي النفاق وجر مركي وحكو دعان وحيدان وخير كل عو وناك إهلان وحيدان قل كل من عند الله إلهي سبحانه وتعالى يكسبنا ذلك لكن مركي مصيبة كل عضو وانت سيبا سيئة يقول هذه من عندك نبي محمد عليه الصلاة والسلام يوحي كو يذينا يعني تدكي مسلمين تأي كو يذينا يعني. قل كل من عند الله هذا وحي كسو عطا نبي محمد يوحي ليه جرين أذيقا يوحان كاسبنا ذلك لباتة دا نظام نوكينت مركي دقال هذا كرول وجرو haddii ay dhibaato dhacdo oo dad la laayo oo muslimiin badan ay dhitaan kuwaas muslimiinta la jira oo nifaaq ku buuxo aan ilaahay rumayn laakiin sheeganaayo wanaagga nabiga ayay ku eedey jireen markii dhibaato markii guul la helo oo la guuleystana ilaahay ayaa nasiiyay dhihi jireen
لكن وحال لي وحات إلى ذا وح كستاء معناه محل إنه كل دعاه إلى هي كسر ناظم وين دوقاته إلى حق سي كيما نبي محمد وح إنه كل رفته أو معناه محل اللي بعته مصيبة كل سبب أنا ما أعوذ نبي محمد ما أعوذ إنه معناه محل هاي أدي قدرت هذه إنه أسوق يعني أنا ما أعوذ إلى أي وح ولا كسر ناظم قدرت إلى حق سي كسر ناظم من شره وخيره إلهي كسونات إلهي أسكال على أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا آية سيدنا ولا حد يسفير والقرآن كفيري سفي عن فيري قرآنك والقرآن كفيري ميسا قرآن كبرار وينين قلوين كان إلهي رمينين والنبي عليه الصلاة والسلام ديعينين وأن مسلمين متكمدة عن نقنين أفلا يتدبرون القرآن ميسا قرآن كتدبرون القرآن كفير فيرينين هذه القرآن كوسين الله كي ما لهن خلافات بدنا يذكر أركيلا ده القرآن لبا يدود خلاف هسا كم أركيس القرآن أوكي فلا يتدبرون القرآن ولو كان من عندي غير الله إلا وجدوه فيه اختلافا كثيرا سجلنا هذا خلاف سجلنا اختلاف لا هذه أنا حالة هاد أنا عمر كان وحي إرادو أو معناه حالة واي القرآن كو يعني معناه حالة وحواي سورة بمر يسودك تسمع ما أنت عمر كان وحي إرادو وحلقي يا با يوتيوب يعني لا هاي ما أنتوا حاليا مكان فيديو ريكورد كري إنه وحك كده سنبرك وش وأنا قصب علشان وهاي وحي عن بستان إنك معناه حالة فهم كي يس بدله لكن الله سبحانه وتعالى وحمرك كي مادان وأي فريق هنا محرك هنا بلا عدن كتشج من تقول ذي حرك هنا مس خلافة وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ الله سبحانه وتعالى أساسي وكله كو الشرك للجوغة إيا كو مدحتوية للجوغة إسكو عيدا ما أرول سنع إله سبحانه وتعالى وحوذ الله وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ إله سبحانه وتعالى وحوك ليه أم عيدا أرول سنع وقفك لك الدول ومسلم أم إسكا دافي وحوك ليه وما كان لمؤمن مسلم ما أهان مؤمن ما أهان أن يقتل مؤمنا إنه مؤمن كلدل إلا خطأ إنه قلدون ما هني دقال كلا إذا الوجر وكلا تسال دقال أيو حسيري كانوا قال ديو كمدي مركاسو كلفتي أم مير قوب دقال يالو كذي جرا قفك دقال قال كي أم مليه مركاسو كلفتي كاسو كلا ما خطأ أيو نغو كرا قفك ما هني وحبوت جابنا هذا وح قضاء واتقانا وح أن معناه مع الله وركع سي كما إن معناه محلها إكسي كما أجل سوما أن وحي كما ومشود إلا إنه كما هذا ما هني كس مدي لك ريس قف مسلم حداد أديشنا آية كلام عن إيسا وقول وما يقتل مؤمنا متعمدا قفكي قف مسلمنا كس مدله وما يقتل مؤمنا متعمدا قفكي كس مدله فجزاؤه جهنم أبا المرنتيز جهنم ويا خالدا فيها ونكو ريا وغضب الله عليه ولعنه وعد له عذابا عظيما إلهي نورنا يا ولنا عنذي وعد له عذابا عظيما اوكي حتى بقى مقر قاضي وهبل دفاع وقبيل دفاع مسكداف ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم قفك مسلم قفك قف مسلما سكس ودلا أبال مرين تيسو إلهي حقي سوا جهنم أبال كرين مل أمال مرين كلم مليه جهنم يا أفكال يجبنا يا إلهي نوكو عرونا يا وانا اللقو لعنضا يا واللعنض إلهي يقول لعيس عذابا عظيما ولو عذابا يا يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وأن تلووا وتعرضوا فإن الله كان بما تعملون خبيرا وحادوا قالت إلهي سبحانه وتعالى إنه قويه كفيرين آيو مركزتا وهذا مرقات فريسة مرقات بأن لها فرن وحي إلهي قويه الشك سبحانه وتعالى إلهي وحوك ليه حتى مرقات فريسة إلهي سبحانه وتعالى وحوك وقويه الشك حتى يحالة نفس الدادة والدك هذا والدك قفك لا سيستا ولد والدك هذا او كرتني وانا سيده وشكتا وادن قرن هذه النفس هذه قفك لا سيستا وانا النفس هذا اد شكتا وترى هذا النفس ديدي وقلدن تحي ساسا جرت نفس دي وان قلدنا انا قلد كسكلها هذه قرابه ديهين وانا سيده كلا شكتا داسنا مار اما معنى ما سمينا صدق قفك غني هي هتو فقير هي انتبه هو كلا يحن
هذه نفس الدعاء هالد هو أحن هذه والد كان هالد هو لا هو أحن هذه قرابة هالد هو أحن هذو قف قنية هو أحن هذو فقير يا هاتين علشان قف كان مسكين كان هو أحن إلهي سبحانه وتعالى وحى صور الأمر كيس يا كسر رأي إن إلهي كو أمر إن العدالة فشو من خاتك العدالة وفشو أيام عنان حلا وحى صور كشر فالله أولى بهما فلا تتبعوا الهوى أدو هو ذا يملاد هذا يسوى كلين هراعن وحان عاد أركتي سيدو دو شاك باي دا بوك ما إيش وحي عاد كو أركتي قف كان وحو سمي الشاك إلهي وعبس مرغات بينالو هو دنبيض وصر يغفك مسلم كاو قل قول الزور المعنى محل لها شهادة الزور اسكي لالي مو ناكسن يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما وكان الله شاكرا عليما محيك الله تعالى سبحانه وتعالى إني ملك كيسة يوين كيسة يا عظيم ديسة يا معنى محل لها وين كيسة يا جلالة ديسة يا فضل كيسة يكسو كل ناس إنك عذاب وحبكم سو كل ناس إله سبحانه وتعالى وحليه أذيك أن تبرت ضر إله سبحانه وتعالى كله ما يفعل الله بعذابكم إن شكرتم ورمحانك فلا عذاب كينا عذاب كينا أن إذن عذاب أي وحبكم فلما يانوك ما يفعل الله بعذابكم إن شكرتم هذي أضي شكر سان وهذا سبحان الله سبحانه وتعالى كشكر سان وآمنتم وهذه الرميسان دينة إسلامك إيو معنى محال الله إله سبحانه وتعالى جريتان كيسة إيو معنى محال الله إله سبحانه وتعالى جريتان كيسة وحيا أبنا وكتسا يجري وحلق الشكية بما هن لكن هذا النبي الرميسان وهذا كتابك الرميسان وهذا معنى محال الله وحك استو إله رميك إراد رميسان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وبالقدر خيره وشره انت إله رميك إراد رميسان قدرت وانا رميسا ان الله سبحانه وتعالى وحقي زكي مديتها كودع كرم الكستا وانا رميسا الى سبحانه وتعالى كتابتي ان فرقان او كميديا كان عندك كواي كميديا فرقانا يوم انا على كتابتي كلا سبوري انجيل اي كميديين وانا رميسا سدو كلا ملائكه الله وانا رميسا او رميسا جبريل ميكائيل عسرافيل رميسا وتراد ويتران الى سبحانه وتعالى ان خلقي سبح كميديا يكو كلا فربض ملائكة حاليا وين النولح كلا كبديهن مركا إلى سبحانه وتعالى وين هذا علشان وحكت رميك وير عت رميسا مركا هدي عت رميسا وحكت إلهي رميك وير إلهي عذابك محوك فرايا وكان الله شاكرا عليما إلى سبحانه وتعالى عذابك وحبك فرما ما يفعل الله بعذابكم إلهي محوك فرايا عذابكين ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما مركز النبي ياشي رميسا وحكستا هذا إن وشان سوترناي أن تؤمن بالله وملائكته أركان الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وبالقدر خيره وشره هديات رميسا وحوال بو إلهي رميكو يري إن هديات رميسا إله عذابك محوك فلايا وأن إلهي كشكر توتر الحمد لله إلهي النفات سيدي إله فرصات سيدي إله عنتات سيدي إله وادي هجت إلهي هديات ترادو أضوح والبون معاه إلهي كسيان على كشكر سو إلهي عذابك إنه وحبك فالي ما يوه ولا ليه قيو مالك إسكينا لي إن شاء الله عدي لا يدمو لا يحب الله الجهر بالسوء من القول إنت سيان كسوك بكبينا يا وقت حاضر كان لا يحب الله وإن أنا أخريو على الريمانتا شلع يان حقوك عاجسي أخرسك إن عاجزك أسم الشيطان يوكا هذا إله سبحانه وتعالى ما أنت مرك الله يحبه إلا قبل الله ولسي وضع الإقراء وضع السمعو كيو إن شاء الله دي لعلمه وآيو ما أنت وعمال انت الشهر هذا رمضان كيان ملينا يا مرك إن شاء الله ساسا ينكو ذينا قرآن كوان أخرنا إنا جزك مرك جزك ساسا تانو أخرنا إنا إن شاء الله دي لعلمه وحان سمعنا إنا ملك استوان سلينا علشان ضدك أما يديدي لك الناس أما إذا عجب القرآن كله هو ذا عجيب لكن حاجة لوح أبليكابل مركز قوة وعشان مركز تاجن حال ده تاجن وحي مركز أنا وأنا وذو هذي أبليكابل ته مركز تاجن ترى لكن أنا تفسير كذا أنا أنا شو قد بكر نعيد النحر كذا يوحي كهلاص ما كل يرناي وما يكون دي ركريس إن شاء الله ودي لعند مقر تفسير كي خان هذي أتاي وأنا وح قل ده إيجا صح si aan u la dhimanin waayo dad la dhimato hadaan la dhinto xalis ayaan ku gelaya si aan uga toobad keeno waana ramadaan soomaa sidoo kale haddii hal aayad tafsiirkeeda taqaano mu muujinays dadka qaar waxa laga yaabaa inay isdhahaan maxaad u la aayadaha tafsiireysa waayo waxba ma taqaanid
أما معناه على الشيخ متيت شيخ در متيت شيخ أم المتيت شيخ شبل متيت وحادو قاتا نبي محمد عليه الصلاة والسلام إنه يري إن بلغوا عني ولو آية ورا آية حتى إيجا قارسي آية بها هاته تدك إيجا دنبايا أنا أمر كان أنت كذب أما أنا أركنون إيجا إلا كل من أما أنا لكل مكرين مركز أنا لكل مكرين وهذا دوق لكل مكرتو وتكساس ولا هذا هل آية حتى إيجا قارسي وحلقيها بين صنقفك وجين ما أنت إني جرت آية القرآن وده يسا يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكون غنيا أو فقيرا آية ده يسا إني جرت من هذا وجين على جيها بعض القرآن ك حافظ هنا مع القرآن ك هذا آخرين أم القرآن ك هذا بآخر كرين مركزنا كوسو قد بيو وحن أم لنا يا عين أنا جسدي يا الله تعالى وحلقيها بين خلدنا هاي ومعناه محل عادي سي خلدنا هذا تفسير روح كان عيد كل هاي سا مركز مرقاتي فرويس وسع الدالة وفر ومرقاتي وش هذا رجت الشك ووش هذا وسيدو ذي الشك هب ملا أول هاي سا مالد ونفس الدالة هذا بها هاتو أما والدين تهدي هاتو قف كله هستو على مرقاتي فرع أما ها هاتو قف قنية أما فقيرة أما قف قرابة هذا كم إذا عاتي مركز قف كصدام وش هذا إن معناه محلها أي إلى ما أعني إن معناه محلها أي إني قلتها سيدوك على قفك مسلم كأي الربين وقفك لو مسلم مديله وحنصور شيء أما صو أرجني عن قرانك كسو آخرني ما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ إن هذا بحين بين قفك لديشو هدد ديشنا فجزاؤك جهنم هدد معناه محلها قف مسلم مديشو واللي بس عمدية أما سكة ديشو أبال مرين تهدوا جهنم وأن كو وارسا إلهي عردي سيد كل وارسا إلهي العندي سيد كل وارسا واللي كان كما بحيس وين أدوغاتا توبت إلهي نوفرانتا وتوبت كينك لتا وعلاقة توبت كينك رعقوف كدو سكت توبت كينين إلهي سبحانه وتعالى آيات ملاحا نديو سكت توبت كينين لكن آيات كرونا تصايا جرا آيات ملاحا آيات وحي كتكتي كل ماتي قفك مسلم قف كسو الدلا أبال مرنتيس واجهنمو عيد تفسير كيد واسدات واجهنمو وكو غاراي وليبا إلهين وعرونا يا لعند إلهي كود عيسى عيدو انتا مدهس إلهي عيدو مدهسو إن عيدس this specific آية مدهسو هدوس كتو بتكين لكن عيدك كلا آية نتصايا ورها إن لا يغفر أي شرك بي ويغفر ما دون ذلك لمن يشاء قفك إلهي الشرك يا لا تصالو كلا إن عيدو حلا دهي عيد كلام حلال هاي قفك إلهي وشرك يا لله ما عفيه إلا لكن دم بيدك على إلهي قفك دون أولافة مركا هذا نسوي دينه قال سال قف مسلمين للدلاء ما الشرك يا مدين تعالوا جبها تش وحدة بها الشرك يا كلام هذا صنع مركا تاس عيد هذا كلام أيوة حكوت شيء سعينة كتوب تكيني كرتو هذا الله سبحانه وتعالى كتوب تكيني كرتو أو معناه محل علوم ذي معناه محل كعشقر تدق قف مسلم مدي شيء وسكس مدي شيء تد بدن الصومالية ذو حاجة تد كلام مسلمين سكس مدي كتوه بتكين أرتو مركور إلهي منقو إلهي في بعد يسوع لابو وحد سميسا إن دي إن علوم ذي منقو حتى رام حان سمي قف مسلم مدي لي أنا وحد كون بشيء جاي كملي وحد سمي وياه وحد بعند علم دارات مركا شيخ أنت تكتب حتى هذا الشيخ ونن عندي لي نن مسلمة أما قبر مسلم هذا ولا شيء يعني لي المحان صمايا إلهي سبحانه وتعالى وحن كبرينا إنه سنقصة بنقف مسلمة أننا أنا سبب سن أو سن نصاب سن تسأل وتو أستا حدا ترى ذا إلهي ولي دلا حاسدة تابو دين تم أقبله نتبدأ نوحد إلى نهاية كعرى إني وحد دلا نلا إله مركان وحد دلا إله أنا قل لي دلا وحبط لي وقول فتاه أنا قل لي دلا ما يتحس نحاس إني مذوى ويقف الدوك دلو وكلنا ارتقايا ما فهمتي مركو حاجة لا إله وأن لي دلين أنا أنا وح دلين وأن دل ما تشيرو لكن إله وأن لي سبب سن أنا أنا وح سبب سن ورالي يقول سيام كسو أفميرا إن شاء الله غدي لها يدمو آية ضبطا ورنتي آدي آد وناك سن وما أنت عن أباهن هاي أو وقت أنا دان جوغنو قرآن كوا وقت تقي إن معناه محل لها هيستريقة ونوغ هدلا يا قرآنكو سيان وحقوق هذانو قرآنكو حالد هدى عن كجرنو ونوشيه ونحقايا قرآنكو مستقبل كوحان سميه لهنه ونحقايا مالكو قرآنكو حقوق تسايا past, present, future انتبع وكتسايا قرآنكو
marka adiga ayaa waxaa lagaa rabaa inaad wixii tegayna ku quus qaadato ood macnaha maxaa la leeyahay wixii tegayna aad calashaan cashar ka dhigato sidoo kale inaad isku hagto qur-aanka waqtu xaadirkan sidoo kalena qur-aanka aad ka dhigato guidance mustaqbalkaaga khayr badan ayaa idaaf walaalahaygiiyo insha allah haddii ilaahay mo walaalaha kale la sii wadaaga si maalinta aan dhinto insha allah haddii ilaahay idma anigana kayd ay igu noqoto wixii wanaaga oo aan meeshaas ku sheegay dhimashadu meel ma jirte sidoo kale adigana ajar ay kugu noqoto waan kaa baryaa inaad saa samaysa inaad sii sheer kareyso khayr badan ayaa idaafay wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu.